دوستان عزیز درود. نشر نوبتی برنامه ترانسفر در عمل را این نوبت با فراگیری گزارش‌های ینوری سال 23 منظور میکنیم. ماه ینوری سال 23 گزارش‌های ترانسفری عملی شدند که درباره آنها نیز باید گفت، زیرا اگر هر مورد اطراف مسی و رونالدو حرف زنیم، فوتبال هم به تنیس تبدیل می‌یابد. یکی از چنین فوتبالبازانی به هیچ کس نامعلوم لی ین جی 29 ساله بود که بعد 3 سال خدمت حربی و بازی در تیم حربی کیمچخان سنمو و لیگ اولی کره برگشت و در سووان بازی میکند. یزه اکروخ 29 ساله بازیگر دیگری به حد معروف است که همچنین 29 سال دارد و 1 سال قبل در شختیار سالیگورسک بازی مینمود، ولی این تیم را بعد قهرمانی ترک نموده. عین حال به مثال دیوید موتور معلوم نیست در کجا. دفاعگر مرکزی آمریکایی تیم پارکر 30 ساله که سال قبلی به سنت لوئیس سیتی پیوست موسم اولی انجام داد و شامل هیئت رمزی گردید. عین حال هم در این تیم است. مهم آن است که این بازیگر مؤلف گل و دروازه اینتر میامی بوده در صف تیم رمزی MLS هست، ولی مسی آنجا وجود ندارد. ولی مهمتر آن است که در قیاس به مسی او را فقط من و چند خویشانش میشناسند و خلاص. فوتبالباز نوبتی که اقلاً برابر یک جفت پایافزال‌های مسی شهرت ندارد، آذر بوشولاجیچ 32 ساله است که بعد دورانی نه آنقدر موفق فوتبالی در کیپر دیگر باره به وایلی دانیا برگشت. سخن نوبتی در مورد گیگابایت و گوتینه بلکه در مورد گوگا می رود که در برابر بازیگر تیم مدیا لیگ ورزش فوتبال باز است. 3 موسم موفق گوتا در ریو او را تابستان سال 2023 قریب که به پورتو می برد. سال 2016 باشد گوگا در ردیف امباپه، دی مارکو و برگوین از نامدارترین ها بود و احتمالاً تیم قوی‌تر او را خواهد گرفت. این نفر 26 سال داشته، بازیگر ریو آوه پرتغالی است، ولی به اندازه بازیگران تیم ورزش در مدیا لیگا در فیسبوک و اینستاگرام خود را به قول ریلز نمی کند. اتانیل آرسه 34 ساله باشد، نماینده تیم سنترال ویلی فویاگوی ایالات متحده آمریکا بوده. سالهای 21 و 22 این مکزیکویی در چمپیونات‌های پرو و گواتمالا گذرانیده بود. ماه مارس سال 23 آرسه به کالیفرنیا رفت و تا حال در دیویزیون سوم فوتبالی ابرقدرت دنیایی بازی می‌کند، ولی از ماه آگوست این جانب در تیم جرمین جونز به میدان نمی‌آید. دیوید دیویس بازیگر نوبتی ناشناس است که نماینده تیم فورست گرین از انگلیس بوده. 32 سال دارد، پایبند لیگ‌های سوم و پنجم است و هرچند در تیم فورست گرین راور ثبت نام است، از آغاز این سال بازی نمی‌کند. هرچند که دیویس پیشتر بازیگر خوب سطح چمپیونشیپ و چهره دستان برمینگهم بود و 7 مرتبه در صف وولفز نیز به میدان آمد، عین حال در غرق بحران است. شتور حیات او را سخت شکسته است. سناسی سی بازیگر نوبتی ناشناس از نیمی فرانسه بوده، 24 سال دارد، نماینده لیگ سوم فرانسه باشد. الکی در 24 سالگی تسلیم ناکامی‌های زندگی شده و ممکن که در فوتبال چین خوشبختی را دریابد. یک نفر دیگری که به شرافت فوتبالبازان ناشناس و نه آنقدر معروف از او هم نام بر میکنیم، اریک لیم از ماتیدا زلوی ژاپن است که 29 سال دارد. لیم از انگشت شمارترین برزیلیانی می باشد که در آوان جوانی با فوتبال چینی رفت و از سال 21 در کشور زیر آسمانی با آمار خاکسارانه رسید. 15 گل در 48 بازی‌های لیگ اولی. موسم سال 23 در ژاپن باشد، خوب گذرانید، 18 گل به ثمر رسانید، سروانی دسته بود و مهمتر از همه تیمش را به دیویزیون اولی برآورد. این اریک البته نه تنه‌گ است، ولی عین حال نتیجه‌های بهتر از او نشان می‌دهد. خلاصه گپ این که اگر در نامدن رونالدو به تاجیکستان در مورد چهره‌های ناشناس حرف نزنیم، در دیگر فرصت‌ها این ارتشی بلاگران و خود نشان دهندگان ما را گپ‌زنی هم نمی‌مانند. ولی از جانب دیگر اگر اطراف پولداران و بزرگان سخن آغاز کنیم، فوراً باید خطاب نمود که پرزیدنت باواریا اوید بودجت ترانسفری و پولداریش به همگان موشک‌ها نشان داد.
президенти Бавария Герберт Хайнер ҳаҷми буҷети трансферии бошгоҳашро шарҳ дод. мо оиди он фикр мекунем ки то кадом андоза дар моҳи январ ҳайҳатро пурқувват намоем. то расидани танаффуси зимистона чанд ҳафтаи дигар дорем. ба наздики қарорҳои муайян қабул карда мешаванд. буҷа вазъи иқтисодиямон хуб аст. мо метавонем ба рӯйдодҳои бозори трансферӣ фавран аксуламал нишон диҳем. иқтибос меорад аз суханони Хайнер нашри олмонии Билд. содатар карда гӯем, маънои гапҳои ин президенти муҳтарам он аст ки пул проблема нест. хоҳ тобистон бошад, хоҳ зимистон, мо дилҳо касро харида метавонем ва шумо дигар ягон гапи зиёдатӣ ҳам назанед. рақиби ҷиддии мюнхениҳо дар шӯҳратмандиву пулдорӣ бошад. баъди ки дид бе куртуа ҳам мешавад, ҳамоно ба маҳорати Кепа ба пуррагӣ дил мебандад. ба маънои дигар Реал дарвозабони асосии Челсиро харидорӣ мекунад. сармураббии тими Реали Мадрид Карло Анчелоти ният дорад ки ҳуқуқҳо ба дарвозабони 29-сола Кепа Арисабалагаро ба пуррагӣ ба даст дорад. иттилоъ медиҳад Релево. айни ҳол дарвозабон дар сафи бошгоҳ аз пойтахти Испания тариқи иҷора аз Челси баромад намуда, мавсими ҷорӣ Арисабалага аллакай дар ҳайати Реал 13 бозӣ гузаронид ва 10 гол ба дарвозааш сар додааст. бошгоҳи мадридӣ ӯро вобаста ба ҷароҳати дарвозабони асосӣ Тибо Куртуа ба иҷора гирифта буд. шартномаи феълии Арисабалага бо Челси то моҳи июни соли 25 муҳлат дорад. фикр мекунам ин ниятҳо яке дар сари Дон Карло омаданду амалӣ карданашон вақти зинда будани Куртуа мушкил аст, вале мумкин ки худи Анчелоти тобистон шитобон ба самти бразилиён раҳсипор шавад. манчестер юнайтед бошад ин мавсим аз голсардиҳӣ ва бохтҳо ба дараҷае безор шудааст ки ҳар дифогари солимеро ки дар бозор мебинад харидор аст. ин навбат собиқ бозигари Барса Тадибо ҳадафи асосии трансфери МЮ гардидааст. дифогари Ницца Жан-Клар Тадибо ҳадафи асосии трансфери Манчестер Юнайтед дар мавқеи дифогари марказӣ боқӣ мемонад. иттилоъ дод журналист инсайдер Флориан Платтенберг. гузариши фаронсавии 23 сола аллакай дар моҳи январ имкон дорад. мавсими ҷорӣ 12 бозӣ дар лигаи аввал гузаронида муаллифи як партофти голӣ гардидааст. то гузариш ба Ницца Тадибо ба Барселона тааллуқ дошта буд, вале дар сафи ин тим ҳамагӣ 5 бозӣ гузаронид ва ба иҷора ба Шалке, Бенфика ва Ницца рафт, тиме ки баъдан ӯро ба пуррагӣ харидорӣ намуд. Тадибо маснади варзиширо дар Тулуза оғоз намуда 2 маротиба дар сафи мунтахаби Фаронса ба майдон омадааст. трансфери Тадибо набояд ба гузариши эҳтимолии дифогари Бенфика Антонио Силва таъсир расонад, зеро португалии 20 сола то ҳол ҳадафи асосии трансфери МЮ дар тобистон аст. инҷо фикр мекунам агар хати дифои МЮро семент девору бетонрезӣ ҳам кунанд, то дуруст нашудани муносибат миёни Тенхагу бозигарон Онана голҳоро аз дарвоза берун кардан мегирад. ҳамзамон дар мавриди сард гардидани муносибатҳо миёни Хави ва шогирдонаш низ расонаҳо зиёд навиштаанд. ин маврид менависанд ки Роберт Левандовски эҳтимолан Барселонаро тарк мекунад. ҳамлавари Барселона Роберт Левандовски метавонад то анҷоми муҳлати шартнома тимашро тарк намояд. Шавре Спорти ес иттилоъ медиҳад, дар шартномаи футболбоз нуқтае вуҷуд дорад ки тибқи он тими каталонӣ метавонад пеш аз муҳлат баъди мавсими 24-25 бо Роберт шартномаро қатъ намояд. агар ки ӯ дар масири мавсим камтар аз 55% бозиҳоро гузаронад. шартномаи бозигари полшагӣ бо нилӯнориҳо то моҳи июни соли 26 муҳлат дорад. мавсими ҷорӣ Роберт Левандовски дар 17 бозии ҳамаи мусобиқаҳо ба майдон омада 8 голу 4 партофти голӣ ба омор гирифтааст. яке аз сабабҳои аслии бармаҳал рафтани Роберт аз Барса агар ба оморҳо рабт дошта бошанд, мавриди дигар ин албатта пешниҳоди серпули арабиён аст. бо идомаи сухан сари пул ва футболи арабиён метавон гуфт ки яке аз тимҳояшон дар Аврупо ин навбат ба собиқ дарвозабони МЮ ҷойи кор доданист. ба таври дигар гӯем, Ньюкасл Юнайтед вобаста ба ҷароҳати Ник Поуп даъвати Дехеяро баррасӣ мекунад. дарвозабони испанӣ бошад тобистон Манчестер Юнайтедро тарк намуд
و تا حال در رجای دمگیری است. با اطلاع دیلی میل، نیوکاسل دعوت دروازه‌بان 33 ساله را به طور جدی مورد بررسی قرار داده. این هم چطوری گفتیم وابسته به شفایابی از 4 تا 5 ماهه نیک پاپ می باشد. در برابر این نیوکاسل آماده است که روملو لوکاکو را از چلسی بر عوض 38 میلیون یورو خریداری نماید، ولی خود روملو در این گزارش شبهه دارد و با نمایش بازی مجلا در یورو 24 تلاشی رفتن به سمت دیگر میکند. چطور واید بالک رنت میرساند روما احتمالاً 38 میلیون یورو از برای خریداری حمله‌ور چلسی مصرف نخواهد کرد، ولی زاغان چون این پولی به درد میان و در بانکومات ها تیار همه وقت دارند. ولی نازکنی نفری که موسم جاری 6 گل در 11 دور سری آ به ثمر رسانیده و 30 سال دارد علاقه موضوعی دیگر است. خلاص که اینجا عیب را نه در آش و نه در ماش باید جست، یعنی که روما و چلسی هیچ عیبی ندارند که بازیگر را نمیخواهند. لوکاکو هم بازی نشان نداده است که خود را همه جا در کاری بودن خود را نشان دهد. بر زمین در کاری ترین فوتبال بازی همه دور زمان ها این مباپه است که هرچند ترانسفرش ارزشی یک صندوق زر و زیور را هم دارد، ولی نازکنیش برابر به 10 ماشین خلطه پر از پول است. نوابسته از این ریال آخرین تلاشی زاری و تولا را برای آوردن مباپه سرآغاز سال 24 راه اندازی خواهد کرد. با قول رلیوا مادریدی ها از آغاز سال 24 باز یک پیشنهاد دیگر از برای مباپه و با PSG روان میکنند. گفته می شود که این هم با قول بابای عبدالسلیم باری آخرین خواهد بود. اگر کار حل شود خوب، اگر نه به گفته بالا و پسش. در ادامه این موضوع باید علاوه نمود که شرایط ها بهر باور کنندن بازیگر فرانسوی بهتر کرده می شوند و این نوبت هیچ گفت و شنیدهای دور به دراز و آوازه های زیادتی نخواهند بود. اگر مباپه راضی نشود دیگر ریال خود را به قول غم نمیدهد. از جانب دیگر عظمت استعداد و اسرار موفقیت بازیگران نادر آن است که اگر یک زمان در کیم کدام تنگ کوچه های چرکین و خاکالود افریقا میدویدند، عین حال تیم شاهانه با پیشنهاد شیخانه آماده دلخواه خدمت به چنین نفرانند، ولی آنها باز هیچ کس را پسند نمی کنند و از عروسان دیده بیشتر ناز می کنند. نیروی پول و تاثیرگذاری آن این دوران به درجه بزرگ است که در فوتبال نیز پیوسته جداشوی‌ها و جنجال‌ها را برپا می‌کند. شخصی ناراضی از معاش و پول گرفته این نوبت دروازه‌بان افریقایی تبار میلان مایک مینیان است که به مثال دوناروما دلاروما شده نیست. دسته‌های زیرک و با پول تیاره به مثال MU، چلسی، PSG و باواریا انتظارند که جانب‌ها کی با هم جنجال می‌کنند و آنها وارد بازار شوند. چطور فوت مرکاتو خبر می‌دهد وقتی گفت و شنیدها عاید شرطنامه نو با میلان دروازه‌بان معاشی بیشتری را خواستار شده است و بر آن است که در حالت برعکس همکاری زیر سوال میماند. این هم برای تمدید کنی شرطنامه تا تابستان سال 26 مشکل ایجاد میکند. دسته های صاحب نام به مثال منچستر یونایتد، باواریا، چلسی و PSG هرچند که دروازه‌بان های سلامت و با مهارت هم دارند پیگیر این قضیه بوده در دلخواه حالت میتوانند 70-80 میلیون یورو از جای برآورند. هرچند که دروازه‌بان فرانسوی و میلان در نیت قطعی همکاری نیستند، از احتمال دور نیست که قضیه دوناروما هر وقت با دلارهای قلبکی پیشواز گرفتن مینیان در میلان با سیناری نو تکرار شود. این بود پایان برنامه ترانسفر در عمل. تنسیت و پولدار باشید.